Tiyya xumuradhee gara magaalattiin deemaa jira jechuudha. Maaliif abdiin barbaadinaan jechaa jirtanii, abdii fi mubaarakiin dirqama barbaaduu qabdanaan jechaa jirtan jechuudha. Kunoo amma deemee abdii fi mubaarak baasuudhaaf yookaan barbaaduudhaaf qophii kiyya xumuradhee gara magaalaa deemaa jira. Hanga dhumatti na faana turaan affeerraa keenya. كبشان. انا والله افكر هكذا الزياره، افكر في زياره للحبش. ان شاء الله، اهلا وسهلا، ما لك لو تسافر حبشه. ان شاء الله. حبشه جنه. اكيد، على ما نسمع، على ما وهوا. نشوف. كل والله كل شيء موجود. أجمل بلاد. المطر 24 ساعه. ما شاء الله. بلادنا وبلادكم سوا سوا من زمان، ما دعرهم هم. ما شاء الله، ما شاء الله، البلاد الحبش هي جنة الله في الدنيا، ما شاء الله. قسما بالله بزوجك بلاش كمان، ما رايك؟ خلاص، انا موافق. اها، لا. والله قد انا اتوكل الحبش. اها، عايز الباسبورت حقك. ان شاء الله. علي كل شيء انا. اذا تمام، جهز لنا باسبورت وفحطنا. الحمد لله على كل شيء. الحمد لله على كل حال. بس ما شاء الله الجو هنا. Namni taaddeetti hin baane hafuu wayyaa dhalataa, namni waaqotti hin baane hafuu wayyaa dhalataa. Dhalataa namni lamootti hin baane hafuu wayyaa dhalataa. Gaaraan aadaa buburreedha gadhee gootas hin baata, lammiin lammiidhaan taane hafuu wayyaa dhalataa, geerrarinaan jettu geerraruu laata. Jetteere aji jetteere namarunne moosadi haingalla la galgalaaye anas nagaasisigaye. Salaam alaikum warahmatullahi wabarakaatu. Kabajamtoota fi hordoftoota daawwattoota kiyya, akkam nagaa jirtu keessanii? Jirra isiniin jedhaan himammeedha. Kunoo dhufeetiin jira amma gaa, waan achiin ariifachiisas isin argisiisatiin jira. Amma xumuradhee, haajaa tiyya xumuradhee gara magaalattiin deemaa jira jechuudha. Maaliif abdiin barbaadinaan jechaa jirtanii, abdii fi mubaarakiin dirqama barbaaduu qabdanaan jechaa jirtan jechuudha. Kunoo amma deemee abdii fi mubaarak baasuudhaaf yookaan barbaaduudhaaf qophii kiyya xumuradhee gara magaalaa deemaa jira. Hanga dhumatti na faana turaan affeerra keenyaa isiniin jenna. Hayyaga, akkuma isiniin jedhe, kabajamtoota hordoftoota daawwattoota kiyya, imalli kiyya akkuma itti fufetti jira. Amma imalli kiyya gara magaalaa deebi'ee jira jechuudha. Maaliif ijoollee san barbaaduun qabaa, kan asirrattiin irraa geeffadheetiin jira, ittiin haajamu. Awwalilleen fedhe barbaadee fedhe dhiiseen dantaa isaatii. Egaa kabajamtoota hordoftoota daawwattoota kiyya, ulfaadhaa, galatoomaa. Warroonni yaada naa gumaachisanii maammee dhiisiinan jettanii, sababa keessaniif dhiisellee, dhiisi bira deema warri jettanii, gara magaalaa deebinaan jettanillee ajaja keessan fudhadheetiin jira. Galatoomaa, ulfaadhaa, warri yaada naa kennitan, yaada naa gumaachisitan. السلام عليكم. اهلا وسهلا. اهلا يا عم. اهلا صديق. كيف حالك؟ حياك. كيف حالك؟ والله جالسين، هيا كيف انت؟ كيف العافية؟ كيف والله امورك؟ تمام، الحمد لله. اللهم لك الحمد. حياك الله. كيف أنت؟ وين صاحبك؟ كيف امورك؟ والله تمام، الحمد لله. الحمد لله. وين جاء صاحبك؟ ايوه، كيف حالك؟ اهلا وسهلا، الحمد كيف لله، حياك حياك الله، والله أمورك؟ تمام، الحمد لله. اللهم كيف لك انت؟ كيف الحمد. امورك؟ تمام والله. ايوه، وين وديت صاحبك؟ السعيبي. أيوة. بين رجعنا المدينة. لقيت له حمار ولا سيارة؟ طلعنا فوق الحمار ومكنا واحد حمار سايبه. طلعنا فوقه ورجعنا. الحمد لله، تشافى، تعالج. ما انا داري والله، ما كنت صاحبه انا. ورجع ورجع. صاحبه. ساعة الأمانة. سأل امانة ودي مستيفى وهذا، وما كنت انا ضروري اشتي اطلع هنا، معي صاحبي طالع معي حاجة هنا. سابر. ايوه، انا ما اشتي معك؟ ها؟ ما معك هنا؟ معي صاحبي ساكن هنا. طالع فوق الجبل هذه. يشتي يسير عنده. ونجابره وروته. كيف انت؟ والله تمام، الحمد لله. كيف هيا غدك. امورك؟ تمشي. كيف؟ ها؟ تمشي مطلع. ما شاء الله، الله يفتح عليك. حياك انا الله. يا اخي انا شفت الفيديو، عالج الرجال. عالج الرجال. اللي حناشك. الذي نقص الحناش. نقش حناش. الله يفتح عليك والله، ابو يمن ما شاء الله. علاج عارف طبيعي. علاج. احنا دارسين، احنا ابناء الارض. الطبيب والله، ما انت اصلا دكتور. حياك الله. كان والله في كلمتني هكذا وما بطرع عندك، هذه اللي تعبان هذه بعد تعالج شكله والله. تعالج في بو ايش طلع؟ ها؟ ايش طلع عنده من ممرض؟ ما كنت انا هذا، ما صرت انا بنزل اشوف ان شاء الله، بنشوف ادي لك خبر. سابر. كان انا انت داري، كان انا لو في انت الدكتور معني عالج انت ما شاء الله، هذه صاحبه اللي نكشت حناش. والله لو في نكشت جح راسا. قسما بالله هذه زنوة مع الراس. ما قاس. مقاس طلع. وقسم بالله طلع مقاس. انا صرنا نجابات. تمام، حلو. كيف انت؟ والله تمام الحمد لله. صابر تبجا انت. انا والله افكر هكذا زياره، افكر في زياره للحبش. ان شاء الله اهلا وسهلا. مالك لو تسافر حبشه؟ ان شاء الله. حبشه جنه. اكيد، على ما نسمع، على ما وهوا كل والله كل شيء موجود. اجمل بلاد. المطر 24 ساعه. ما شاء الله. قسما بالله في لو في انت تسير حبشه والله تفتن ترتاح. والله راحه قالوا الحبشه. بس نحن ليش خرجنا ما انا داري والله. انتم ليش خرجتم من الحبشه؟ ما انا داري هذه دلحين انا ليش خرجنا من حبشه، انا دلحين نقول هكذا بالنفسي. امانه لو في شوف الجو والشجره والكل شيء هكذا اصل والاصل البلدي وهذه ما شاء الله. امانه الحبشي معروف. ان شاء الله ان شاء الله بنرجع نجي عندنا ان شاء الله الحبش ان شاء الله. على طول اهلا وسهلا. لو في تجي عندنا نحن قريب بنرجع الحين حبشه. اهلا وسهلا يا اخي. مالك تفتح شركه هنا والله من هنا انت بتتطور كل شيء، الدنيا تتطور. عرض علي وجي بس انت مش مشكله عادي. بلادنا مالك انت بلادنا وبلادكم سوا سوا من زمان ما دارهم هم. ما شاء الله ما شاء الله. والبلاد الحبش هي جنة الله في الدنيا ما شاء الله. قسما بالله بزوجك بلاش كمان ما رايك. خلاص انا موافق. اها مش هنا مليون 2 مليون ما هناك. كم المهر؟ كم المهر هناك؟ سنة الرسول حبيبي مالك انت. امانة؟ خلاص معك المهر عادي بس بتدي لعمه وابوه ضروري والبنت ضروري. يا اخي انت لو في معاك عادي تنفك كل شيء. ما فيش معاك بندي لك سنة الرسول صلى الله عليه وسلم. ما لك حالي. حالي بنزوجك اذا خلاص نتوكل على الحبش. قسما بالله والله قد انا اتوكل على الحبش. جهز الباسبورت حقك ان شاء الله. علي كل شيء هنا. اذا تمام جهز لنا باسبورت وفحطنا. الحمد لله على كل شيء. الحمد لله على كل حال. بس ما شاء الله الجو هنا كان انت داري واحد رجعني هنا. ايوه هنا. فين رحت؟ هذيك الزوه زوه الجن. هذيك الزوه زوه الجن ما حد يا واحد زي جن. واحد زي الجني. يا سبحان الله ما شاء الله مخلقه. قال لي انا اسني والله فجعت. قال لك انه انسي. جاء هنا كله لو ما حربت منه. ما شاء الله. جاب التليفون لنا من اتصل. الو. الحمد لله يا رب. العافيه. ملانا ركابانك. Egaa kabajamtoota hordoftoota daawwattoota kiyya kiyya kutee jira waan na rifachiisellee ka achitti na rifachiise sanis isin argisiisee jira jechuudha. Jinnii na fakkaatee wanna uffateetuma golgaa uffatee achi keessa taa'e na rifachiise. Kanaaf hundaafuu nu faana turaa isiniin jedha. Isa wajjin baay'ee haasofnee kan deemnu ta'a. نطلع الحين بتروح. ايوه انا بروض الحين. تسلم يا اخي كان. الله يسلمك ويعافيك. المهم هي خدمات لك ايها امير البلد بلادك والله ما شاء الله. وانتم اخواتنا الحبوش كلهم احنا والله يمني كله طيبين اخوان. اي انا داري اخوان المسلم كله اخوان. اسلم يا سيد الناس. انا الحين نطلع هنا ورجع اخرج وروانا. وانت فين تسير الحين؟ انا والله رايح هكذا صلاه الجامع اصلي لي مغرب وعشاء واروح. ايوه يا اخي لانه قد قريب قرب الوقت. الله يفتح عليك. امين الجميع. الله يفتح عليك ان شاء الله. واي خدمات يا امر لك يا اخي نتواصل معاك. نتواصل معك اهلا وسهلا. الرقم حقك ونتصل نتواصل وبعدين ان شاء الله ونلتقي. سجل عندك 76 ايوه 480 490. وامسك يا اخي نسيت التليفون حقي. وامسك رقم حقي. تمام ان شاء الله. كم رقمك؟ 72. وين تليفونك؟ عندي موجود. ها امسك التليفون. 72 72 فعني رنا بس انا برد. رنا على طول. 21 21 01 01 387 387. أيوة. خلاص الاخ. أيوة. محمد. ايوه حياك الله محمد. عندك سجل محمد امين. اهلا وسهلا محمد. حياك الله. حياك الله اخي. اخرته 90 بتلاقي. يلا تمام. الله يفتح عليك. اي خدمات يا امر لك. تواصل ان شاء الله على خير. السلامه يا بالتوفيق. الله يفتح عليك ان شاء الله. يلا الله يفتح عليك. الله يفتح عليك. مع السلامه.